نعره تڪبير. مرشد علي نعرو هڻندو ته خيبر جا قلعا ٽٽي پيا. خبر اٿو نه ٻڌو اٿو نه علماء کان. مرحب کي تباهه ڪيو مرشد علي جي نعري الله اڪبر جي صدا اهڙي ته هڻو جو انشاء الله هي جيڪي تحفظ ختم نبوت جو ويري آهي اهو پاڻهي پاڻهي ٽٽي پئي. اهو وڏي ۾ وڏو هٿيار اٿو منهنجو. ڪو هٿ مٿي کڻي ڪري ڪوئي به الله اڪبر جو آواز جيڏو طاقت اٿو ايڏو هڻو ته الله وٽ قبول پئجي ويندو. مولانا عبدالجبار حيدري. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. في مقام آخر ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته أجمعين وصل كذلك على جميع الأنبياء والمرسلين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعة لكل حول من الأهوال مقتحم. قم شهر ۾ ۽ 14 مارچ سن 2021. مدرسي مان فارغ شده حفاظ ڪرام جي دستاربندي و تحفظ ختم نبوت جي عنوان سان پروگرام رکيو ويو آهي. مدرسه سراج العلوم محموديه رجب المرجب جي به اڄ 29 تاريخ آهي. آقا صلّي اللّٰه عليه وسلّم جي نبوت جو تحفظ، ختم نبوت جو واعدو الله تبارڪ و تعاليٰ ان ڏينهن ورتو هو. نه شجر هو، نه حجر هو، نه زمين هئي، نه آسمان هو، نه سج هو، نه چنڊ هو، نه ستارا ها. عالم ارواح جي اندر واعظ الله پاڻ پيو ڪري، ٻڌن نبين جا روح پيا، پر ان جلسي جو موضوع هو شان محمد مصطفيٰ. اهو الله تعاليٰ پنهنجي محبوب محمد عربي صلي الله عليه وسلم کي وعدو ياد ٿو ڏياري. الله فرمايو سهڻا اهو جلسو ياد ڪر، شجر کان پهريان، حجر کان پهريان، زمين کان پهريان، آسمان کان پهريان، عالم ارواح جي اندر 1.25 لک نبين جي روحن کي اسان واعظ ڪيو. 1.25 لک نبين جي روحن جي اڳيان اسان او محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ختم نبوت جو واعدو انهن کان ورتو. فرمائين ته وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مون سان گڏ مديني هلندو. الله فرمائي منهنجا دلبر نبي، منهنجا سهڻا نبي، اهو جلسو ياد ڪر. شجر کان پهريان، حجر کان پهريان، زمين کان پهريان، آسمان کان پهريان، عالم ارواح جي اندر اسان 1.25 لک نبين جي روحن جي اڳيان تو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي قرارداد پيش ڪئي. او نبيو، توهان کي نبي به ڪندم، ڪتاب به ڏيندم، شريعت به ڏيندم، ڪلمو به ڏيندم، قانون به ڏيندم، پر شرط هڪڙو اٿو. سائين اهو ڪهڙو؟ رب فرمايو اگر اوهان جي دور نبوت ۾ منهنجو مٺڙو محمد ڪريم اچي وڃي پوء توهان پاڻ کي نبي نه سڏائيندو، پنهنجو ڪلمو نه، پنهنجو ڪتاب نه، پنهنجي شريعت نه، ڪتاب به منهنجي محمد مصطفيٰ جو، ڪلمو به منهنجي محمد مصطفيٰ جو، شريعت به منهنجي محمد مصطفيٰ جي، توهان پاڻ کي نبي نه سڏائيندو. هن محمد ڪريم جو ڪلمو پڙهي منهنجي محمد جو امتي سڏائيندو. رب فرمايو واعدو ڪيو مان توهان کي نبي ڪندس، توهان کي ڪتاب ڏيندس، توهان کي شريعت ڏيندس. سڀني چيو قالوا اقررنا، رب اسان اقرار ٿا ڪيون، اسان جي دور نبوت ۾ تنهنجو محمد اچي ويو، حاضر ٿي ويو، ان جو ظهور ٿي ويو، اسان جي نبوت هلندڙ هوندي ته پوء اسان پاڻ کي نبي نه سڏائينداسين، پنهنجي شريعت تان به هٿ کڻنداسين، پنهنجي ڪلمي تان به هٿ کڻنداسين، پنهنجي ڪتاب تان به هٿ کڻنداسين. اسان تنهنجي محمد جو ڪلمو پڙهي پاڻ کي نبي نه سڏائينداسين، محمد جو امتي سڏائينداسين. اهو واعدو به عالم ارواح جي اندر نبي ايندا ويا، ايندا ويا، ايندا ويا، پر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جن ڪو نه آيا. ابا اسان هتي اعلان ٿا ڪيون ته اسان جو نبي نبين جو به، نبين جو به نبي. رسولن جو رسول آ، سردار آ سڀني جو. انهن محمد مصطفيٰ صلي. پورو ٿيو ڪڏهن؟ چئو هن معراج واري مهيني ۾. ڏاڍا چئو ته مان ڳالهايان. 27 معراج، 27 رجب المرجب جي رات، رب ڪريم فرمايو جبريل جي رب جليل جنت سينگاريو، جنت سينگارجي وئي، جهنم جا دروازا بند ٿي ويا. جبريل جي رب جليل نبين کي چئو هلو بيت المقدس ۾ جمع ٿيو، منهنجو مٺو محمد عربي پيو اچي، هيڏانهن وڃ، جنت مان سواري ڪاهي منهنجي مٺڙي محمد ڪريم کي مون ڏي وٺي. الله الله. آقا صلي الله عليه وسلم جا ننڊ پيا هئا ام هاني جي گهر ۾ يا حتيم جي اندر. جبريل آيو، هوڏانهن جنت سينگارجي ٿي، جنت جون حوران چونديون ملائڪو اڄ ڇا جي رات آ، ڇا ڳالهه آ جو جنت کي ٿا سينگاريو؟ ملائڪ چون ٿا اڄ الله جو خصوصي مهمان محمد مصطفيٰ عرش جي دوري تي اچي رهيو آهي. ٿورو ٿلهو ڪريس، کوليس، اهو ڌماڪو وڏو ٿيندو. ماشاءالله، الائي ڪٿي ٿو هلي، پر هتي به هجي اسان وٽ. چئو سبحان الله. هاڻي صحيح. او دوستو، هي الفيضي ڪو سائون اٿو شڪارپور جو، بلوچستان تائين به ويندو آهي، مجاهد آهي، وڏو مشهور لهو آهي. سائين جن ستا پيا ها، جبريل سواري ڪاهي آيو، حضور ننڊ پيو هو. جبريل چيو منهنجا مولا تنهنجو نبي ننڊ پيو آ، ڪيئن اٿاريانس؟ يا محمد قم. فرمائي جبريل نه نه، تون ڪير ٿيندو آ جو منهنجي محمد ڪريم جو نالو وٺي ڪري سڏ ڪريس؟ تون صرف نورين جو سردار آ، پر جنهن سهڻي ڏي ويو آ اهو نورن نارن آبن خاڪن عرشن فرشن اولهه اوڀر اتر ڏکڻ زمين آسمان، جن نبين ڏي تون پيغام کڻي وئين، منهنجو محمد سڀني جو سردار اٿئي. سائين پوءِ مان ڪيئن اٿاريان؟ ادب جي جاءِ آ. رب ٿو فرمائي مان ئي ڪڏهن يا محمد نه سڏ ڪيومانس. قرآن پڙهو، ڪٿي به لکيل آهي. ٻين سان ڳالهايو نالا ورتم، يا آدم اسڪن انت وزوجک الجنة، او آدم تون ۽ تنهنجي زال جنت ۾ رهو، ولا تقربا هذه الشجرة، هن وڻ جي ويجهو نه وڃجو. يا نوح يا عيسيٰ يا موسيٰ يا داود انا جعلناک خليفة. رب ٿو فرمائي اسان هن سان ڳالهايو نالو وٺي، يا ابراهيم قد صدقت الرؤيا انا كذلك نجزي المحسنين. انهن نبين سان نالا وٺي ڳالهايو، يا زڪريا، هو زڪريا، هو ابراهيم، ان جا نالا اسان ڳالهايو ته نالو ورتو. پر سڄو قرآن پڙهو، الله ڪنهن به جاءِ تي محمد کي يا محمد ڪري نه سڏيو. جيئن امڙ پنهنجي ٻچي کي پيار مان سڏيندي آ، او منهنجا پنل، او منهنجي گلاب جا گل، او منهنجا رابيل، او منهنجا جاني. الله پنهنجي محمد کي پيار سان سڏيو آ، ڪري چئي ٿو يا ايها الرسول. ڏاڍا ڏاڍا اي منهنجا رسول. ڪڏهن چئي ٿو يا ايها النبي، او منهنجا نبي. ڪڏهن چئي ٿو طه، ڪڏهن چئي ٿو ياسين والقرآن الحڪيم، ڪڏهن چئي ٿو يا ايها المدثر قم. ربک فکبر۔ ڪڏهن چئي ٿو يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا۔ او چادر پائي ڪري سمهڻ وارا منهنجا سڻ۔ ڪڏهن چئي ٿو او ڪمبل پائي ڪري سمهڻ وارا منهنجا سڻ۔ الله الله، مان پنهنجي محبوب کي يا محمد ڪري نه سڏيو، لقب ڏنا۔ جبريل، تون منهنجي محمد کي نالو وٺي سڏ ڪيئن ڪندي؟ سائين ڇا ڪيان؟ جيئن چئو۔ رب فرمايو جبريل، پنهنجا نوراني چپ کڻي ڪري منهنجي مٺي محمد ڪريم جي پيرن جي تريء تي چمي ڏيندي، منهنجو محمد اٿي ويهندو۔ سائين پاڻ فرمايو جبريل، ساڄي رات آ۔ چئي سائين عروج ۽ معراج جي رات آ، وصل ۽ وصال جي رات آ، عاشق کي پنهنجي معشوق سان ملائڻ جي رات آ۔ ڏاڍا ته چئو سبحان الله۔ اوهان هن کي هڪ جاء تي فٽ ڪري ٻڌو ويهي رهو۔ دوستو توجه، ماڻهو گهڻا چوندا آهن ته سائين الله عاشق هو محمد معشوق، نه چوندا ڪيو؟ اهي چوڻ گناهه ٿيو۔ ڇو؟ عاشق محتاج آهي، الله محتاجي کان پاڪ آ۔ عاشق ڪمزور آ، الله ڪمزوري کان پاڪ آ۔ عاشق مجبور آ، الله مجبوري کان پاڪ آ۔ ۽ دنيا جو قانون آ ته عاشق هميشه معشوق جي در تي پنڌ ڪندو آ۔ ائين نه ڀا؟ حضرت ابابڪر صديق عاشق محمد جي در. محمد عربيء جي دروازي تي آيا. هتئون حاجي وڃن ٿا پاڪستان مان، سنڌ مان، ڪنبن مان وڃن ٿا جڏهن مڪي ۾، ڇو ته عمرو مڪي ۾ آ، حج مڪي ۾ آ، ڪعبة الله مڪي ۾، بيت الله مڪي ۾، مزدلفو مڪي ۾، منيٰ مڪي ۾، عرفات مڪي ۾، صفا مروه مڪي ۾، آب زمزم مڪي ۾، مقام ابراهيم مڪي ۾. مٺي محمد چيو، جڏهن حج ۽ عمري لاء مڪي اچو ته مان محمد ڪريم جي شهر مديني ۾ اچي مان محمد جي قبر جي زيارت ڪندؤ، مان محمد شفاعت ڪندومانء. نعرہ تڪبير، تاجدار ختم نبوت، علماء حق، علماء ديوبند۔ معراج واري رات آقا صلي الله عليه وسلم مڪي پاڪ کان مديني بيت المقدس طور سينا جبل ست آسمان عرش معليٰ سدرة المنتهيٰ کان مٿي وڃي پنهنجي معشوق رب ڪريم جي عاشق ٿي زيارت ڪري آيو۔ چئو نه سبحان الله۔ ٻڌو ٻڌو امام الانبياء صلي الله عليه وسلم جن سواريء تي چڙهيا، وضو فرمائي 12 رڪعتون نفل پڙهي ڪري سواري موجود، جنهن جو رنگ اڇو، قد ڪڏهن کان وڏو، خچر کان ننڍو، رفتار تمام تيز۔ آقا صلي الله عليه وسلم جڏهن چڙهڻ جو ارادو ڪيو، ٽپ پيو ڏي، اڏ پيو ڏي، جيئن منهنجو مٺڙو محمد عربي، سهڻو عمر سائين، سهڻو عثمان سائين، سهڻو ابوبڪر صديق حضور سان گڏ احد جبل تي چڙهيا ها۔ احد جبل به خوشيء ۾ هلي پيو ته منهنجي مٿان محمد عربي چڙهيو آ۔ الله الله۔ آقا صلي الله عليه وسلم جن هن کي لٺ هڻي ڪري فرمايو، اثبت يا احد وانما عليك نبي وصديق وشهيدان۔ او جبل چپ ڪر، هيڏي هوڏي نه ٿي، تنهنجي مٿان هڪ نبي، هڪ صديق ٻه شهيد چڙهيا اٿئي۔ خدا جي ذات جو قسم، هي به ٽپ پيو ڏي، اڏ پيو ڏي۔ جبريل چيو، اثبت يا براق فوالله ما ركبك مثل۔ او براق چپ ڪر، ٽپ نه ڏي، اڏ نه ڏي، الله جي ذات جو قسم، هن انسان جهڙو تو تي نه سوار ٿيو آ، نه وري سوار ٿيندو۔ سبحان الله۔ جماعت وڏي آ۔ الله جي ذات جو قسم آ، سائين جن سوار ٿيا، سواري هلي پئي. حضور جي زندگيء ۾ وڏي ۾ وڏا سفر ٻه ٿيا. وڏا سفر، هڪ معراج جو، ٻيو هجرت جو، ۽ ٻئي مڪي پاڪ مان. معراج جو سفر به مڪي پاڪ مان، هجرت وارو سفر به مڪي پاڪ مان. معراج وارو سفر به رات جو، هجرت وارو سفر به رات جو. معراج واري رات به رفيق مليو، هجرت واري رات به رفيق مليو. معراج واري رات جي رفيق جو نالو هو جبريل امين، هجرت واري رات جي رفيق جو نالو هو ابوبڪر صديق. معراج واري رات سواري ملي، ان جو نالو هو براق. هجرت واري رات سواري ملي، ان جو نالو هو ابوبڪر صديق جا ڪلها مبارڪ. معراج واري رات وارو رفيق هليو مڪي کان مدينو، بيت المقدس، ستئي آسمان، عرش، سدرة المنتهيٰ تي بيهي رهيو. عمر جا مسلمانو، جيڪو هجرت واري رات وارو رفيق هليو، جنهن جو نالو ابوبڪر صديق، مڪي کان هليو مدينو، احد، بدر، تبوڪ، حنين، صلح حديبي، خدا جي ذات جو قسم آ، فتح مڪه، غار ۾ مديني ۾ غار ۾. اڄ نظر ڪيو ته ابوبڪر صديق مٺي محمد ڪريم سان ستو پيو آ مزار ۾. نعرہ تڪبير، تاجدار ختم نبوت، صداقت صديق اڪبر. او دوستو، سائين جي سواري هلي مديني، مديني کان ٿي طور سينا جبل، طور سينا جبل کان بيت اللحم، بيت اللحم کان بيت المقدس ۾ آيا. 1.25 لک نبي اڳي ئي محمد جي انتظار ۾ بيٺا ها. جيئن جو پهتا نه، سڀ اٿي بيٺا. مرحبا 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 بالاخ الصالح والنبي الصالح. ڀلي آئي، ڀلي آئي اسان جا ڀاءُ نبي صالح، ڀلي آئي. سڀني ائين کيڪاريو، هٿڙو ملايو، پر هڪڙي چيو مرحبا بالابن الصالح والنبي الصالح. ڀلي آئي او منهنجا پٽ نبي صالح، ڀلي آئي. صحابه چيو سائين اهو ڪير هو جنهن توهان کي پٽ سڏيو؟ پاڻ فرمايو ان دعوت ابراهيم و بشارت عيسيٰ. مان ابراهيم نبي جي دعا جو اثر، عيسيٰ نبي جي بشارت. جڏهن ابو ابراهيم ۽ اسماعيل بابو بيت الله جي پيا تعمير ڪن، واندو ٿيو، تعمير ٿي وئي. بيت الله ۾ ويهي ڪري دعا پيا گهرن. دعا گهرڻ وارو به نبي، آمين چوڻ وارو به نبي. هٿ ڪيو، الله اسان کي مزدوري ڏي. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ. رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. ڏاڍا ته سبحان الله چئو، مجاهدن وانگر ته چئو. او الله، او الله، اسان جي محنت قبول فرما. ڇا ڏيان؟ سون؟ سائين نه. چاندي؟ چئي سائين نه. ڇا ڏيان؟ جو پڇو، سيد تنهنجو گهر بيت الله ٺاهيو آ، جيئن چئو نه الله اسان کي اها شيء ڏي جيڪا تنهنجي خزاني ۾ صرف آهي ئي هڪڙي. الله جي خزاني ۾ گهڻيون شيون آهن، پر هنن چيو ته هڪڙي آ تو وٽ، بس ٻي ان جهڙي ڪانهي، اها ڏي. اهو نبي محمد عربي، جنهن محمد عربي جي ڪري سڄو جهان پيدا ڪئي، اهو نبي جنهن محمد عربي جي ڪري آسمانن کي بلنديون مليون، جنهن محمد ڪريم جي ڪري چنڊ کي چانڊوڪي ملي، جنهن محمد عربي جي ڪري سج کي روشني ملي، جنهن محمد عربي جي ڪري ستارن ۾ سونهن آئي، جنهن محمد عربي جي ڪري زمين کي ويڪر ملي، جنهن محمد عربي جي ڪري الله گلن ۾ خوشبو آئي، جنهن محمد عربي جي ڪري کير مکڻ ۾ مزو آيو، جنهن محمد عربي جي ڪري او منهنجا مولا ماکي مٺي ٿي، اهو محمد منهنجي پٽ اسماعيل جي اولاد مان ڏجانء، اهو محمد اسان جي خاندان مان پيدا ڪجانء. الله الله، هن محمد نبي جي گهر جناب ابراهيم نبي ڪئي. ڪهڙو محمد؟ محمد ڇا کي چئبو آهي؟ ڪنبن جا غيرتمند مسلمان اڄ ٻڌايانء، محمد جي معنيٰ تعريف ڪيل، محمد جي معنيٰ واکاڻيل، محمد جي معنيٰ ساراهيل. محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف سج ڪري، چنڊ ڪري، ستارا ڪن، جنهن جي تعريف آسمان ۾. محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف زمين ۾. محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف وڻن ۾. جنهن جي تعريف آدم نبي ڪري، نوح نبي ڪري، داؤد نبي ڪري. محمد ان کي چئبو آهي جنهن جي گهر جناب ابراهيم نبي ڪئي. محمد ان کي چئبو آهي جنهن جي بشارت عيسيٰ نبي ڏني. الله الله، محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف تورات ۾ لکيل، زبور ۾ لکيل، انجيل ۾ لکيل. الله الله، او پنهنجا غيرتمند مسلمان، محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف خود الله پاڻ قرآن ۾ ڪري. نعرہ تڪبير، شان مصطفيٰ، عظمت مصطفيٰ. محمد ته چئو ته محمد، ڪجهه محسوس ٿيو؟ ها، موسيٰ محسوس ٿيو ٿي. موسيٰ جي معنيٰ ۾ اهڙو ڪمال آهي. ڀلو نبي، رسول، ڪليم الله. آدم، آدم جي معنيٰ ڪڻڪ رنگ. موسيٰ جي معنيٰ پاڻيءَ مان لڌل. عيسيٰ جي معنيٰ ڳاڙهي رنگ وارو. اسحاق جي معنيٰ مرڪندڙ. محمد سڀ چئو صلي الله، ڏاڍي ڏاڍي ٿا چئو. محمد جي معنيٰ تعريف ڪيل، واکاڻيل، ساراهيل. گنبن وارو جاتي خدا جي خدائي آ، اتي مٺي محمد جي مصطفائي آ. چئي ڏي نه سبحان الله. او دوستو، محمد چوندو توهان جا چپ ٻه دفعا پاڻ ۾ چمي ڏيندا. جبريل آئي، سڀ اتي مليا معراج وارا بيت المقدس ۾. جبريل آذاني الله اڪبر الله اڪبر. سڀني چيو، ڇو ته آذان جو جواب ائين اٿو ڄڻ خود آذان چوي ٿو. ۽ مؤذن جي حيثيت ڀلي ۾ ڀلو اهو ماڻهو آهي جيڪو الله جي طرف سڏي ٿو، پنج وقت ٿو سڏي. ۽ مؤذن مرندو نه، قبر ۾ ان جو جسم ڳرندو نه، آذان ڏيڻ واري جو جسم قبر ۾ سالم هوندو. شهيد جو جسم به صحيح هوندو آهي، عالم جو جسم به نه ڳرندو آهي، قرآن جي حافظ جو جسم به نه ڳرندو آهي. مؤذن قيامت جي ڏهاڙي هن جا قد سڀني کان وڏا هوندا. هي مسجدون ٻيڙا ٿينديون، هي مؤذن انهن کي هلائيندا، پاڙي وارا جماعتي اچي ٻيڙن ۾ ويهندا محشر جي ميدان کان. पोइ हारून रशीद ॾिठो त मूं वारी ज़ाल जन्नत में आहे। पुछे थो सुबेद तोखे जन्नत मिली? चई हा। चई कहिड़े अमल जे करे? माई साले माई ख़ैरातूं ज़कातूं सदका हाजिन जे लाइ नहर खोटराई आई बादशाह जी ज़ाल ही वॾियूं हुन जूं नेकियूं। फरमाई ज़ुबैदा जी चवे हारून रशीद खे रब मां साम्हूं घुरायो। रब चयो ज़ुबैद तुंहिंजूं नेकियूं तमामु घणियूं पर असांखे हिकु नेकी ॾाढी वणी वई आहे। साईं कहिड़ी? चई अलाह चयो ज़ुबैद हिकिड़े दफ़े तुंहिंजे घर में शादी जो प्रोग्राम हुयो, मामून रशीद जी शादी हुई, ओड़े पाड़े जूं मायूं आयल हुयूं, दावत तआम जो प्रोग्राम हुयो। हलंदे हलंदे मायूं वेठियूं हुयूं, ओचितो तुंहिंजे महले मां आवाज़ बुलंद अल्लाहु अकबर अल्लाहु अकबर। तो चयो ओ माई चुप कयो चुप कयो चुप करो, पंहिंजा मसइला न कयो। रब जे मुनादी जो आवाज़ आज़ान पई अचे। रब फरमाए सुबेद उन ॾींहुं तूं माइनि खां आवाज़ बंदि करायो, औरतुनि जा मथा निकिराया, असांजे नाले खे तो इज़त ॾिनी, अॼु हुनजे बदिले में मां अलाह इज़त करे जन्नत थो ॾियां। जेको अलाह जे नाले जी इज़त कंदो उनजी इज़त। असां असां जीअं जे कुंभनि में मां तव्हां खां पुछां थो, होटल वारो टीवी बंदि कंदो आहे? ॻाल्हाइण उतां खां बि माण्हू कचहरी बंदि कंदा आहिनि? न, जेको अलाह जे नाले जी इज़त कंदो हुनजी इज़त थींदी, न कंदो न थींदी। और धाड़ेल वञे पियो रस्तो वठि चोरीअ ते, ॾिठई हिकिड़ो पलड़ो लॻो, हुन पलड़े ते लिखियलु हो बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। खई साफ़ कयईं, खीसे में ॿ टे पैसा पिया हुआ, लोबान वरितई, अगरबत्तियूं वरितई, सॼी राति हुनखे अलाह जे नाले खे ख़ुशबू ॾिनई। सुम्ही पियो हुयो वॾो गुनहगार, धाड़ेल, बदमाश, चोर, पर जॾहिं रब जे नाले जी इज़त कई सुतो पियो हो, हयात जी आवाज़ आयुसि, बानड़ अॼु तो असांजे नाले जी एॾी इज़त कई आहे, असांजे नाले खे ख़ुशबू पियो ॾे, ख़ुशबू वारो थो बणे, सॼे जहान में मां तुंहिंजे नाले खे ख़ुशबूदार बणाईंदुसि। बुज़ुर्ग क़ुरान जी इज़त कयो, आलिम जी इज़त कयो, अलाह जे नाले जी इज़त कयो। अल्लाहु अकबर अल्लाहु अकबर 1.25 लख नबियनि पढ़ियो अल्लाहु अकबर अल्लाहु अकबर। जिब्रील चयो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, सभिनी पढ़ियो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। हाणे जनाबे आदम अलैहिस्सलाम खां वठी करे जनाबे ईसा नबी ताईं हिते नबी मौजूद, हे रसूल, छो त 313 रसूल हुया, नबी रसूल ऐं नबीअ में फ़र्क़ु सभु मौजूद। तंहिंजा कलमा ला इलाहा इल्लल्लाह, आदम सफ़ीउल्लाह, तंहिंजो कलमो हो ला इलाहा इल्लल्लाह, नूह नजीउल्लाह, तंहिंजो कलमो हो ला इलाहा इल्लल्लाह, आदम सफ़ीउल्लाह, नूह नजीउल्लाह, दाऊद खलीफतुल्लाह, यूसुफ सिद्दीकुल्लाह, मूसा कलीमुल्लाह, इब्राहिम खलीलुल्लाह। अल्लाह अल्लाह इहो नबी हुया। जिब्रील जॾहिं आज़ान ॾिनी, ईअं न चई त अशहदु अन्न आदम सफ़ीउल्लाह, वारो नबी आहे, न न, अशहदु अन्न नूह नजीउल्लाह, सानी आदम हुनजो नालो बांग में मिलायां, न न न, ईअं न चयईं अशहदु अन्न इब्राहिम खलीलुल्लाह, अबू हिन घुर कई मोहम्मद नबी जी, न न न, अशहदु अन्न इस्माईल सफ़ीउल्लाह, इन घुर कई इन जी औलाद मां, न न न, اشهد ان موسيٰ ڪليم الله. هي رب سان ڪلام ڪندو هو، پر هن جو نالو ملايان نه نه نه. او امت جا مسلمانو، اشهد ان عيسيٰ روح الله. هي آخري هو، آخري يعني بنا پيء جي پيدا ٿيو. ان کان بعد ۾ ٻيا نبي نه آيا. محمد جي بشارت کنيون آيو، هن جو نالو به نه ملايائين. 1.25 لک نبي موجود. الله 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 الله. او امت جا غيرتمند مسلمان، جبريل بيت المقدس ۾ آذان چئي نبي بيٺو هو، اتي چئي اشهد ان محمد رسول الله. 1.25 لک نبي به پڙهيو اشهد ان محمد رسول الله. سبحان الله. ڏاڍا چئو، ڏاڍا چئو. سڀني نبين پڙهيو محمد جو ڪلمو، سڀني نبين محمد عربي جو ڪلمو پڙهيو، سڀني جو نبي. اسان اعلان پيا ڪيون ته اسان جو نبي امام الانبياء، امام الانبياء آهي نه، معنيٰ سڀني نبين جو امام، اڳواڻ. امام ان کي چئبو آهي جيڪو اڳواڻ هجي، ۽ جيڪو نماز پڙهائي ان کي به امام چئبو آهي. بابا ان کي به امام چئبو آهي. هاڻي آذان اچي وئي، آذان اچي وئي، آذان اچي وئي. پويان بيٺا نبي. الله فرمايو جبريل جي رب جليل، ڇا جو انتظار؟ سائين آذان اچي وئي، امامت ڪير ڪرائي؟ رب فرمايو جبريل، جنهن جاءِ تي منهنجو سهڻو نبي محمد قدم، او منهنجا محمد اڳيان ٿي ڪري هن 1.25 لک نبين کي نماز پڙهائي ته عالم ارواح جو واعدو پورو ٿي وڃي. ڪهڙا حرامي سڃاڻي ويا؟ ڪهڙا ٿورا ڏاڍا سڀ ڇو ٿا چئو؟ ڏجو ٿا ڇا؟ جيڪي قادين جا حامي اهي سڀ، قاديانين جا حامي اهي سڀ. نعرہ تڪبير، تاجدار ختم نبوت، قاديانين ڪتن تي، قاديانين جي حامين تي، قاديانين جا حامي. او دوستو، ڪنبن جا غيرتمند مسلمانو، هن حرامين کان پڇو توهان جو پيءُ اهو ڏاڏو پر ڏاڏو ڏي هيو؟ بيت المقدس ۾ هيو ڪونه هو. عالم ارواح ۾ اهو حرامي نبيءَ جي مجلس ۾ هيو ڪونه هو. ڪاڻو. اري نبي ڪاڻا نه ٿيندا آهن، نبي سهڻا ٿيندا آهن. انڌو جندرو پنجاب جو 14 صدي جو، هي ٿو چئي مان ڪڏهن ٿو چئي مان نبي آهيان، ڪڏهن چئي ٿو مان عيسيٰ آهيان، ڪڏهن چئي ٿو مان مهدي آهيان، ڪڏهن چئي ٿو مان محمد آهيان، ڪڏهن چئي ٿو مان الله جي زال آهيان. الله جي معنيٰ چتو نبي، هن جو نبي چتو آهي، ڪوڙو آهي، بيمان آهي، بيغيرت آهي. جيڪي هنن کي چون ٿا اهو نبي آهي، ڇو اهي به حرامي آهن؟ ڇو محمد مصطفيٰ قيامت جي سج اڀرڻ تائين 1.25 لک نبيءَ جي پڳ پائي آيو آهي. محمد نبين جو به نبي آهي، اولهه وارن جو نبي، اوڀر وارن جو نبي، اتر وارن جو نبي، ڏکڻ وارن جو نبي، زمين وارن جو نبي، آسمان وارن جو نبي، حيوانات جو نبي، جماعتات جو نبي، پکين جو نبي، پرندن جو نبي، چيتن جو نبي. سارا جيڪي به قيامت جي سج اڀرڻ تائين ماڻهو ڄمندا، محمد ان جو به نبي آهي. پر 1.25 لک نبيءَ جي به پڳ پائي آيو آهي. محمد 1.25 لک نبيءَ جو به نبي آهي. هي عمران خان اتي ڊراڙ هڻي آيو، ڪهڙي مون کي ووٽ ڏيو، مون کي ووٽ ڏيو. پوءِ مان اتي وڃي جڏهن وزير اعظم ٿيم نه، پوءِ پاڪستان ۾ 1973 وارو جيڪو قانون آهي نه، ان کي ختم ڪندم. ڇو ته 1973 واري قانون ۾ قادياني ڪافر آهن، ڪلمو پڙهي نٿا سگهن، مسجد ٺاهي نٿا سگهن، تبليغ ڪري نٿا سگهن، پنهنجي چرپر نٿا ڪري سگهن، اقليت ۾ آهن. هنن کي ओ दोस्तों इस्लामिया मौलाना फजल रहमान साहब और जॾहिं अॻियों आज़ादी मार्च थियो, मिलियन मार्च थियो, उते मौलाना 15 लख माण्हू वठी करे पहुतो, 15 लख। हाणे चङा भला मुला बि ईंदा चवनि, मौलवी बि ईंदा चवनि, 15 लख वठी वियो, उते कयो छा? पंहिंजा पटकणी ॾाढण वारा पिया चवनि त छा कयो? घणो कुझु कयोसि। तव्हां थोरो सोचो न निचले दिमाग़ सां, मौलाना एतिरा माण्हू वठी वियो, सही रही रही, हाणे ॿीहर 26 मार्च ते वेंदा, अॻे छा कयो जो हाणे छा कंदो? हिननि खे कहिड़ी ख़बर, हिननि खे कहिड़ी ख़बर? चङा भला पिया चवनि, असांजा पंहिंजा ई पिया चवनि त छा कयो, हाणे छा कंदो? अॻे इहो कमु करे आयासीं जो मदरसा सिराजुल उलूम महमूदीअ में अॼु हेॾो जलसो थियो आहे, जे ओॾे न हलूं हा त हे जलसो तुंहिंजो थिए ई न। नारे तकबीर, ताजो तख्त ख़त्म नबूवत, कायदे मिल्लत इस्लामिया हज़रत मौलाना फजल रहमान, जमीयत उलमा इस्लाम। मौलाना इहो कमु कयो आहे, तुंहिंजो पटको, तुंहिंजी ॾाढ़ी, तुंहिंजी मस्जिद, तुंहिंजो मदरसो, ख़त्म नबूवत जो कानून, नामूस सहाबा वारो कानून, नामूस रिसालत वारो कानून, मौलाना इनखे बचाए करे हिते आयो, न त तुंहिंजा मदरसा लाक थी वञनि हा। जीअं लॉकडाउन थिए पई, ईअं मस्जिदूं लाक कयूं, ऐं तुंहिंजा मदरसा लाक थी वञनि हा। ख़ुदा जो कसम आहे, हे इमरान पंहिंजा मदरसा निसाब में तब्दीली, हे सोचे छो नथो? ख़ुदा जी ज़ात जो कसम आहे, ही मदरसा बचाहनि इंशाअल्लाह। हाणे 26 मार्च ते हली करे तो इमरान जे तख़्ते खे ऊंधो करे पोइ मोटंदासीं। नथा चओ इंशाअल्लाह? हलबो हलबो पत्थर सां सिरनि सां कफन ॿधी करे चओ कायदे मिल्लत इस्लामिया मौलाना फजल रहमान जे हुकुम ते हलंदासीं। हाणे जेकॾहिं थधा थी वियो, थधा थी वियो, थधा थी वियो, पोइ सखर में मस्जिदूं बि शहीद पिया कनि। 19 मस्जिदूं शहीद कयूं। राशिद महमूद, अल्लाह हुनखे बरकत करे, न उथे हा, न उथे हा त मुझे होरिया होरिया तुंहिंजे शहर जूं मस्जिद बि ईअं ठाहिनि हा। हिन जा कुझु इरादा कुझु ॿिया आहिनि, हे मदरसा जा मुखालिफ़ आहिनि। छो इंशाअल्लाह असांजे मस्जिद या मदरसनि ॾे कंहिं बि अखि खई त तारो न हूंदुसि। छो इंशाअल्लाह तुंहिंजे अखि खई तारो न हूंदुसि, आङुर खई बाहि न हूंदसि, कदम वधाई ॾिंघ न हूंदसि। इंशाअल्लाह पंहिंजो जानियूं बि क़ुर्बान करे हिन मस्जिद ऐं मदारस जी हिफ़ाज़त कंदासीं। हिन मदरसनि मां हाफ़िज़ तोखे मिलनि, कारी तोखे मिलनि, आलिम तोखे फ़ारिग थी मिलनि, मुफ़्ती साहिबान तोखे फ़ारिग थी मिलनि। हितां हिन मदरसनि मां हिन मदरसनि जे कड़ीअ सां कड़ी मिलायो, कड़ीअ सां कड़ी मिलायो, वञी उन मदरसे सां मिलंदी जेको मोहम्मद मुस्तफ़ा जो पहिरियों मदरसो हो, जंहिंजो पहिरियों पहिरियों शागिर्द सैयदना अबू बकर सिद्दीक़। होश कयो मुसलमानों, होश कयो। ओ कादियानियो बेग़ैरतो, सम्झो ख़ुदा जी ज़ात जो कसम, ही मुल्क तव्हांजे पीउ ॾाॾे जो मुल्क न आहे। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह जे बुनियाद ते ही मुल्क हासिल थियो आहे। इंशाअल्लाह हिन मुल्क में जो निज़ाम मुस्तफ़ा क़ाइम थींदो। कादियानियो तव्हां पंहिंजा टबड़ खणी निकिरी वञो, तव्हांजो अब ॾाॾनि जो शहर लंदन अथव, वञो ओॾे, तव्हांजा पीउ ॾाॾा ओॾे वेठा आहिनि। हीउ मोहम्मद मुस्तफ़ा जे ग़ुलामनि जो मुल्क आहे। हिन मुल्क ते उलमा जो रत क़ुर्बान थियो आहे। सिरियूं उन्हनि खे जेलनि मां जा लाश ई ॾियण था निकिता, उन्हनि जूं सिरियूं कटे वणनि सां टंगियूं वयूं। हीउ मुल्क वॾी महिनत सां ठहियो आहे। हिन मुल्क खे विञाए न ॾींदासीं। पाकिस्तान जे ग़द्दारनि खे त मुल्क मां भॼाए कढंदासीं। हिन मुल्क में जो मोहम्मद मुस्तफ़ा जो निज़ाम क़ाइम थींदो। मौलाना फजल रहमान पाकिस्तान जो मुखालिफ न बल्कि पाकिस्तान जो ख़ैर ख़्वाह आहे। हमदर्द दर्द रखंदड़। تون شڪر ڪر توکي قائد اهڙو مليو آ جيڪو عالم به آ، حافظ به آ، ولي الله آ، ڏاڙهي وارو آ، پٽڪي وارو آ. ماڻهن کي ڏاڙهي وارن کان نفرت آ، پٽڪي وارن کان نفرت آ. آمريڪا کي ترهي ته لڳي آ. هنن چيو ته مولانا کي اسان ٻاهر ڪڍنداسين اسيمبلي کان، بس مون سان جيئن ٿئي من ماني. چيو شينهن اندر آ به شينهن.